کہ زبان تے آ صندوق دا بوہ کھل گئے کفن سمے پٹھے بیٹھا ہے سائن دے پاسے کن کر گیا دے تیریاں قیداں دے بڑے ارمان تیرے شام انجن دے بڑے ارمان جویں جو بھین کھڑی آئی ایویں دوڑیے ہولوں دے ویکھیا دی وے ویر آ مینوں گل نہ لا اتے پرے ہٹ ون ویکھ دے کیوں آدھیے تو میرا پھرا ہے آتا رشتہ ٹھیک ہے لیکن بت بت اس نو کہہ دینا آدھی دستا سہی ہے کون روکا تے پہنچ اور مکتا ہی آ زینب ہے تے گئیے لٹی دے سفر آئے ہوں تارے سامنے پانچ منٹ واسطے نذیر حسین اسدی صاحب آؤ بھائی پھرو وہ خطاب فرمائے سن تے انہاں تو بعد ذاکر اہل بیت عزت ماب واجب الاحترام مظہر حسین ہنجرا صاحب خطاب فرمائے سن صلوات سارے پڑھو محمد والے محمد ذات تے دعا ہے مولا کائنات تہاڈا اس پاک مقام تے ٹورا منظور و مقبول فرمائے بانیاں مجلس دے لنگر نیاز حاضری ہر کہندی بڑائی میرے سبیت سرکار اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماؤں او جائیں وسدے رہن او ویڑے وسدے رہن جتھے ذکر محمد والے محمد ہوندا ہے آمین اچھی آکھیا کرو بانی دی پورے سال دی محنت ہوندی ہے صبح دی مجلس جاری ہے آون جان والے ایویں آندے جا سن نیاز حسین چند منٹ دی نوکری ہے تے گل ٹائماں دی نہیں مکدی ٹائماں تے مکیا تے خیبر پہلے دن اٹھ جا رہا دعا ہے مولا کائنات قاضی صاحب دے جتنے بھی مرحومین نے انہاں نوں جنت اعلی مقام عطا فرمائے آباد و شاد رہو سلوات انج پڑھو جنہیں سید علائے کے سلوات ہیں نہیں انہیں سلوات نہیں پڑھو سلوات نہیں پڑھو جنہیں سید علائے کے سلوات ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حسینیت حسینیت یزیدیت بابا بلند نعرہ حیدری ہاتھ چاہ کے بابا بلند نعرہ حیدری اگلے پچھلے مل کے نعرہ حیدری چار سطراں پڑھنا چاہنا سانسوں کی ڈور چلتی ہے صدقے حسین کے جاگدے بیٹھے نیاز حسین تہاڈی مرضی ہے سانسوں کی ڈور چلتی ہے صدقے حسین کے اور جنت بھی ہے ٹلتی صدقے حسین کے سانسوں کی ڈور چلتی ہے صدقے حسین کے اور تقدیر بھی ہے ٹلتی صدقے حسین کے کھا کھا کے مجلسوں میں لنگر شبیر کا بتا کتنی مخلوق پل رہی ہے صدقے حسین کے جاگ دے بیٹھے جے بابا بلا نعرہ حیدری حیدری سارے پڑھو صلوات محمد والے محمد ذات پانی پیو پون کے تے مرشد پھڑو چن کے جڑے بزرگ بیٹھے ہو پانی پیو پون کے تے مرشد پھڑو چن کے ہر بندے نو حق حاصلے اپنے پیر مرشد رابر دی صفت و ثنا دا اجازت ہے میں بھی اپنے پیر دی صفت بیان کر لواں بڑی ہولی ہولی بول دے یار سارے پڑھو ہاں صلوات محمد والے محمد ذات چن چن کے سمجھ آئے وہ بولے جنہیں دلوں میں اڑی وس لائے یہ نہ ویکھو کون پڑھ رہا یہ دیکھو پڑھتا کی کیا چن چن کے ایسا پیر بنائے نے آدیاں کتاباں نال
ਦਾਏ ਕੁਰਾਨ ਆਧੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨਾਲੇ ਆਧਾਏ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਪੀਰ ਸਾਰੇ ਉਹ ਤਾਂ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਏ ਨੇ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਯਾਦ ਨੇ ਵੀ ਸੁਣੋ ਚੁਣ ਚੁਣ ਕੇ ਗੱਲ ਇਹ ਕਿ ਹਕੂਮਤ ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਦਰੂਦ ਤੇ ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਲਾਈ ਯਾਰ ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜਿਆ ਕਰੋ ਹੈ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਹੱਕ ਹਾਸਲ ਏ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਦ ਰਾਬਰ ਦੀ ਸਿਫਤੋ ਸਨਾ ਦਾ ਕਿਸੇ ਦੇ ਪੀਰ ਨੂੰ ਛੇੜਨਾ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਕਿਹੜੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਮਾਲਕ ਹਨ ਕਿਹੜੀ ਸ਼ਾਨ ਦੇ ਮਾਲਕ ਹਨ ਵੱਖਰੀ ਜੀ ਸ਼ਾਨ ਦਿਸੋ ਉਹ ਮੇਰੇ ਪੰਜਾਂ ਬਾਰਾਂ ਦੀ ਕਰੇ ਕੋਈ ਤਾਰੀਫ ਕਿਵੇਂ ਉਹ ਨਬੀ ਦੇ ਸਵਾਰਾਂ ਦੀ ਉਹ ਕੰਡ ਉੱਤੇ ਬਹਿ ਕੇ ਜਿੰਨਾ ਸਜਦੇ ਰੁਕਾ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਯਾਰ ਸਾਰੇ ਬੋਲੋ ਇਸ ਬਾਰਗਾਹ ਕੇ ਸੇਨ ਮੇ ਈਮਾਨ ਬੰਦ ਹੈ ਇਸ ਬਾਰਗਾਹ ਕੇ ਸੇਨ ਮੇ ਈਮਾਨ ਬੰਦ ਹੈ ਔਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਮਲੰਗ ਕਾ ਸਾਮਾਨ ਬੰਦ ਹੈ ਉਹ ਬਾਬਾ ਇਸੀ ਲਈ ਤੋ ਮੋਮਨ ਲਗਾਤੇ ਹੈ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਅਰੇ ਬਾਬਾ ਨਾਰੇ ਕੀ ਪਾ ਗੂੰਜ ਮੇ ਕੁਰਾਨ ਬੰਦ ਹੈ ਕਿਵੇਂ ਡਰ ਡਰ ਕੇ ਨਾਰਾ ਲਾਉਂਦੇ ਪਏ ਯਾਰ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਪੜੋ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਪਾਕਾਂ ਦੀ ਪਾਕ ਦਾਈ ਸੈਨ ਫਿਜ਼ਾ ਆ ਗਈ ਹੈ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੇ ਮੋਨੀਟਰ ਆ ਗਏ ਮਨ ਰੱਬੋ ਕਾ ਮਨ ਕਿਤਾਬੋ ਕਾ ਮਨ ਕਬਲਾਤੋ ਕਾ ਸਵਾਲਾਂ ਦੀ ਗੁਛਾੜ ਕਰ ਦਿੱਤੀ ਸੈਨ ਉਹਨਾਂ ਦੇ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਹੀ ਨਹੀਂ ਦੇ ਰਹੇ ਕੋਈ ਗੌਰ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਰਹੀ ਇੱਕ ਦੇ ਬੈ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕਹਿ ਦੇ ਨੇ ਕਿ ਜਿਹਾ ਆ ਗਿਆ ਮਰਨ ਵਾਲਾ ਸਾਡਾ ਖੌਫ ਹੀ ਨਹੀਂ ਤਾਰੀ ਹੋਇਆ ਪਾਕ ਬੀਬੀ ਨੇ ਸਾਡੀ ਤੇ ਸੈਨ ਇਹਨਾਂ ਭਾਵੇਂ ਦਾਈ ਏ ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਸ ਰੁਕ ਜਾਓ ਅਜੇ ਮੈਂ ਕੋਈ ਉਹ ਦੇਵਨਾ ਹਸਾਬ ਨਹੀਂ ਉਹ ਮੈਂ ਹਾਂ ਮਸਰੂਫ ਦੇ ਉਹ ਸਕਦੀ ਜਵਾਬ ਨਹੀਂ ਉਹ ਕਬਰ ਚ ਆਈ ਓਏ ਜਿਹਦੇ ਬਾਲ ਮੈਂ ਖਿੜਾ ਹਾਏ ਹਾਏ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਏ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਹਕਾ ਸਲੇ ਆਪਣੇ ਪੀਰ ਮੁਸ਼ਰਾਬਰ ਦੀ ਸਿਫਤੋ ਸਨਾਦ ਮੈਨੂੰ ਵੀ ਹਕਾ ਸਲੇ ਮੇਰੇ ਪੀਰ ਕਿਆ ਕਰ ਸਕਦੇ ਕੋਈ ਆਦਾ ਮੇਰਾ ਪੀਰ ਡੁੱਬੀ ਬੇੜੀ ਤਾਰ ਸਕਦਾ ਕੋਈ ਆਦਾ ਮੇਰਾ ਪੀਰ ਦੀਵਾਰ ਤੇ ਬਹਿ ਜਾਵੇ ਉਸਨੂੰ ਸਵਾਰੀ ਬਣਾ ਲੈਂਦਾ ਕੋਈ ਆਦਾ ਮੇਰਾ ਪੀਰ ਨੰਬਰ ਲਾ ਸਕਦਾ ਜਾਗਦੇ ਜੇ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਮੇਰਾ ਪੀਰ ਕਿਆ ਕਰ ਸਕਦਾ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਓ ਮੇਰਾ ਪੀਰ ਤਾਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਮੇਰਾ ਪੀਰ ਤਾਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਮੇਰਾ ਪੀਰ ਤਾਂ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਮਿਟਾ ਕੇ ਬਣਾ ਸੰਗ ਦਾ ਹਾਏ ਹਾਏ ਆ ਗਿਆ ਏ ਕੱਚੀ ਤੇ ਅਧੂਰੀ ਨਹੀਂ ਗੱਲ ਮੇਰੀ ਪੂਰੀ ਏ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਛੱਡ ਜਿਹੜਾ ਦੋਸਤੀ ਜ਼ਰੂਰੀ ਏ ਜਾਗਦੇ ਜੀ ਕੱਚੀ ਤੇ ਅਧੂਰੀ ਨਹੀਂ ਗੱਲ ਮੇਰੀ ਪੂਰੀ ਏ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਛੱਡ ਜਿਹੜਾ ਦੋਸਤੀ ਜ਼ਰੂਰੀ ਏ ਓ ਨਾਮ ਮੈਂ ਕਨ ਜਹੀ ਗਾਲ ਹੈ ਪਰ ਲਜਪਾਲ ਹੈ ਇਹ ਹੁਣ ਵੀ ਬਚਾ ਸੰਗਦਾ ਏ ਇਹ ਹੁਣ ਵੀ ਬਚਾ ਸੰਗਦਾ ਏ ਮਨ ਖਿੰਨ ਦੇ ਅਲੀ ਨੂੰ ਸਰਦਾਰ ਰੱਬ ਤੋਂ ਛੁੜਾ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਜਬ ਕਿਸੇ ਕਾ ਕੋਈ ਮਰ ਜਾਏ ਦੁਨੀਆ ਗਮ ਬਾਂਟਨੇ ਕੋ ਆਤੀ ਹੈ ਜਬ ਕਿਸੇ ਕਾ ਕੋਈ ਮਰ ਜਾਏ ਦੁਨੀਆ ਗਮ ਬਾਂਟਨੇ ਕੋ ਆਤੀ ਹੈ ਕਿਤਨੀ ਗਰੀਬ ਹੈ ਜ਼ਹਰਾ ਕਿਤਨੀ ਗਰੀਬ ਹੈ ਜ਼ਹਰਾ ਪੁਰਸਾ ਲੈਣੇ ਵੀ ਚੱਲ ਕੇ ਆਤੀ ਹੈ ਤੂੰ ਵਸਦਾ ਰਹੇ ਆਬਾਦ ਰਹੇ ਪੱਥਰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਹੁੰਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਮੋਮਨ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕਬਰੇ ਹੋ ਸਕਦੇ ਜੜਾਂ ਪੁੱਤਰ ਜਵਾਨੀ ਚੜਦੇ
ते यूं को मां प्यो हैन परनी दे हो सब संगत ते सजनी हो रल मिल के आसेरा शगान दा पैंदे अदा पिया शबीर ते ज़ैनब हो अली अकबर दी रहता दुल्हना कवाले दे हो जड़ा बनरा से हिजतों लह गया हार हाथ ते पै किबला दी आमद तो पहले एक ऐलान सुन लो मजलिस ए अज़ा 26 रजब खल्लड़ मगसी सैयद इकबाल हुसैन बजाड़ वाले हाजी नासिर नोतक नजमुल हसन शाह नोतक अल्ताफ हुसैन जहानपुर अकील मोहसिन नकवी मोहम्मद हुसैन शाह व दीगर जाकिरीन खसूसन वसीम अब्बास बलोच लालियाँ वाले वो खिताब फरमैसिन 26 रजब में एक ऐलान हो सुन लो 18 जेठ 31 मई जेरे तमाम कायम आले मोहम्मद एक मजलिस हो रही है 11 बुलाक के अंदर तमाम मोमिनीन इल्तमास है कि उठे भी शिरकत फरमैसन हूँ तुम्हारे सामने इज्जत माब वाजिब उल एहतराम बहरुल मसाइब किबला काबा पाकिस्तान की एक नामवर शख्सियत जनाब मजहर हुसैन हिजरा साहब ओ खिताब फरमैसन उन्होंने बाद हजरत अल्लामा सैयद जलीस हैदर काजमी साहब और माड़ी शाह सगीरा ओ खिताब फरमैसन बाबाजे बुलंदर सलावात लाओ सारे मोमिनों या अली मदद मोमिन कराम मैं सैयद हां औलाद अली हां कबीर आले घर है निके निके मासूम बच्चे मुस्तहक हकदार हां खुम से सदात समय के मदद करो ए पाक मिंबर ते झूठ कदी नहीं मारिया नियाज हुसैन सारे मोमिन मिलके मेरी मदद करो अल्लाह पाक ते मौला हुसैन तुम्हारी मदद करे نعرہ حیدری حسینیت حسینیت سارے بولو پوری طاقت صرف کر کے بولو پورے جذبے نال بولو جتنا حسین بلند ہے کوشش کرو بلند سارے بولو حسینیت حسینیت سارے بولو حسینیت یزیدیت یزیدیت
سارے مومن اکھاں بند کر کے مخدومہ اول دی ذات تے صلوات سب تو پہلے میری یہ دعائی نے جناب دا بطول دے پتران دے صفے ماتم تے تشریف لے آیا زاکرین دا پڑیا میں حکیر دی نوکری بانی مجلس دا صفے ماتم مومنا دیاں ساریاں دعاواں درگاہ بطول وچ قبول ہوئیں اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے اچے آواز نال صلوات جتنے بھی مومن مومنات اس جہان فانی تو چلے گئے ہیں خصوصاً جڑے بے وارث ہیں جنہاں دا پڑھن والا کوئی نہیں انہاں مومناں دی بخشش اور بلندی درجات واسطے خلوص دل نال صلوات پڑھو صلی اللہ صلوات کس طرح پڑھو جس طرح سید لے کے صلوات ہیں صلی اللہ ایجن میں نوکری شروع کرا جا ساؤنڈ والا بھی میرا خیال ہے ساؤنڈ چلا کے تے لنگر کرن یہ ہوں تہاڈی تے میری قسمت ہے سانو ایک دوے دی سمجھ آوے تے پاوے نہ کوئی تلانی بات نہیں اللہ کروٹ کروٹ جنت نصیب کرے سید صابر حسین شاہ صاحب نے شاہ صاحب اکثر مجالس ڈیرے تے بہ کے خصوصاً نوجواناں نوں آدر آندے ہن دعا منگی کرو شالا اس گھر نوں اگ نہ لگے جس گھر چ پانی نہ ہو میں جناب دا ایک لمحہ بھی ضائع نہیں کیتا امام حسین علیہ السلام دے ذاکر دی مجلس حاضری ضروری ہوندی ہے تے ہر آون والا مہمان بانی دی حیثیت رکھدا ہے اس گھر نو شالا اگ نہ لگے
جس گھر چ پانی. ایک گل ہور چ سنو، شاید میں جناب دا ذہن مجلس دے پاسے تیار کر لواں، تسی میری آواز سننی ہے. یہ بھی چپ کر ویسے آئیاں تے گھر بار چھوڑ کے بتول دے پتر نو رومن نا. اتھرو او آندا ہے جس تے حسن دی ماں دی مہر لگے. ہر اک شبیر دے پتراں نو رو ہی نہیں سکدے. چودہ سو سال گزر گئے، اسی ہر بازار اچ، ہر گلی اچ، ہر چوک اچ دیاں تے بہناں نو لے کے خانے والا لیا. ایک گل ذہن نشین کرے ہے، اے جھنگ خانے وال اے پنجیتی ضلعے گنے ہوئے نے، ایک پرے تے پنجائب تھی گلی نے. بندہ دھیاں اتھے لے آندا ہے جتھوں نبھدی نہ ہوے. کوشش کریا ہے میں تے دو بہن کرنے، بس میری نوکری تھی تھائی بھی مکمل ہو گئی. عبادتاں دی زینت امام فرما رہے ہیں، مدینہ تو کربلا، کربلا تو شام، پھر شام تو کربلا، پھر مدینہ. ہر رات مشکل ہائی، لیکن جڑی سارے تو اوکھی رات میری پھپھیاں تے آئی ہے نا، او رات ہائی شام غریباں دی رات. بلا خیمیاں نو اگ لگ گئی، پھر مسلمان ایک پاسوں اگ نہیں لائی. علامہ حسین بخش جاڑا صاحب فرمائندے رہندے ہیں، محمد دی اولاد سمجھ کے مسلمان شبیر دے خیمیاں نو ایک پاسوں نہیں چار پاسوں اگ. منت نہیں، میری گل سنو، رومن چ جبر نہیں ہونا. میری جرت ہی نہیں. 22 سال ہو گئے شبیر دی نوکری کردیا، میں اج تک ممبر گواہی نے کسی نو جھنکیا ہے ہی نہ. میری کیا جرت. اگ دے شولے بلند، لٹیاں گئیاں علی دیاں دھیاں دیاں چادراں، پتھر جگر دا ہنجراز موار نہیں. تو رومی تے بھاویں بے شک نہ رومی، اس علی دی دھی دی چادر لٹی گئی جدا بابا علی سکدا ٹریا ہے. کدی تے زینب اچا قرآن پڑھے جد اگ دے چھولے ہوئے نا بلند، یتیم بچیاں دا قافلہ لے کے اتھے آئیے جتھے سجاد آئی. تو میری شائن حقل ماری سجاد بیگانہ ملک، تو وقت دا امام ہے، میرے پردے تو واقف ہے. میں تیری او پردہ دار پھپھیاں جدے بابے علی نو پتہ ہی کوئی نہیں زینب دا قد کتنا ہے. ہاں
اگ دے شولے ہو گئے نا بلند، حکم امام جاری کر، اگ دے اندر رواں یا یتیماں نو لے کے باہر وں؟ اکھاں نہیں کھلیاں، لب کھلے، اماں میرا بابا ٹریا ہی وطن تو محمد دی شریعت بچاویں، بہتر جان دیو شریعت محمد اچ خودکشی حرام ہے، اماں چھوڑ دے خیمہ، ملکہ حبش دا سر سجاد دے قدمہ تے آیا، زمین کربلا تے فضا ٹکر مار کے آکھے اکھاں کھول، زینب دے سر تے چادر کوئی نہیں، بھلا انہیں یار بھلا انہیں بھلا بھلا انہیں، مائی چپ کر جا، ماں جتھے جگہ مل دی ہے بہ جا، تو ٹھیکہ لے کے آئی مجلس برباد کرنے واسطے، جدو اگے جگہ ہے ہی نہیں تے انہاں کدے اگے جگہ دینا، سال دی محنت ہوندی ہے ذاکر مسکین دی، پورا سال اے سارے ملک چ نوکری ڈیوٹی حاضریاں، اس تو بعد ون کے ذاکر مل، ہائے اکھاں نہیں کھلیاں، میں تے نوکری کر کے چلا جاواں، تواڈے ڈھیر کوکاں مارن نال میری ذاکری تے کوئی اثر نہیں، اے او دربار ہے ایتھے پتر ملدن، ایتھے صحت ملدی ہے، ایتھے خیرات پنی کرو اپنے گھر دے جیڑے گھر جیڑے، اکھاں نہیں کھلی، کچھ نہیں ہوندا مجلس میں، میں پہلے آخیا نا ہر بندے دا ایک اپنا کیتا ہوندا، اتھرو تے آمنا ہی ہوئے جس تے حسن دی ماں دی مہر لگ، او میں صدقے آ، تیریاں پھپھیاں دے سر تے چادر، اکھاں نہیں کھلیاں، لب کھلے، اماں امام ہوندا ہی ہوئے جس دی دو جہان تے دید ہوئے، اماں میں پتر بن کے نہیں آکھیا، اماں میں امام ہو کے حکم دے رہے ہیں، چھوڑ دیو خیمہ، حکم امام من کے، میں بڑی جلدی اے وین دے کری پہنچ رہا ہوں، حکم امام من کے یتیماں نو نال لے کے، بھرجائیاں نو نال لے کے، بلدی اگ چو آئی باہر علی دی تھی علی بن کے، یا سجاد دے قدمہ تے دو چھوٹے چھوٹے ہتھ آ گئے، یہ کون ہے؟ چون سالاں دی شہزادی ہے، او میں صدقے آواں، جس بندے نو نہیں سمجھ آ سکی اے او شہزادی اے جس دے دوراں دیاں کنڈیاں بند رہیاں تے دور لہ گئے، بھلا اونے بھائی بھلا اونے بھلا اونے بھائی بھلا اونے، برا دی پیر دی تلی چمی، شالا اکبر دی جتی دا صدقہ جوان جوانیاں مانو، برا دے پیر دی تلی چم کے نا ایسی بات کیتی ہے، چون سالاں دی شہزادی زمین کربلا وچ زلزلہ آیا، پیر دی تلی جم کے دی سجاد مہربانی کریں تو امام ہے، میرے تے حکم امام جاری نہ کریں، ویسے بھی تو خود سوچ کے دسنا جیڈی غریب بہن ہوئے نا، بلدی اگ چ بھرا نو کلیاں چھوڑ کے بہن نہیں ویندی، تے نالے میرے تے جس بندے نو اس لفظ دی سمجھ آ گئی یقیناً مکان ہوسی تے اتھرو ضرور باہر آئے گا، ہاتھ جوڑ کے آدھی بیٹھی ہے تو امام ہے، انصاف کر، مہربانی کریں، میرے تے حکم امامت جاری نہ کریں، جڑیاں باہر گئیں نا او ہن وڈیاں،
انہاں والاں دا پردہ بنایا ہے، میں 4 سالاں دی بطول ہاں، باہر اکبر دا قاتل شراب کلا پیندا ہے۔ ہن اٹھ بیٹھا حیرت رواں والا امام، سکینہ میں بھرا بن کے نہیں، امام ہو کے حکم دین، چھوڑ دے خیمہ، حکم امام من کے نہیں، 4 سالاں دی معصومہ بلدی اگ چوائی باہر، حق تا بندا سی نا جتھے پھپھی کھلی پہرے دیندی سی، اس پاسے نہیں گئی، مقتل چ دوڑی، اکبر دے کول گزری، چھوٹے چھوٹے ہاتھ متھے تے رکھے، اکبر میرا حق بندا ہی، میں تیرا سینہ چوما، لیکن اکبر ناراض نہ ہوے، میرے کول ٹائم کوئی نہیں، اکھاں کھول ویکھ، جتھے کل تو تے چاچے غازی پہرا دتا ہی نہ، اوتھے اج میری پھپھی پہرے پے دینی، کوشش کریا ہے یار، کوشش کریا ہے، جھولی ودھایا ہے تو اتھرو آ ونجن، مہربانی کر اکھاں کھول، نالے تو میرا نا اے محمد دی شکل والا بھرا ہے، مہربانی کر، مینو چاچے غازی نال بڑا ضروری کم ہے، تو دعا مانگنا شالا مینو چاچا غازی لب دوئے۔ مقتل چ دوڑی رضا بھائی، بہو اوکھا بولے چاچے نو، ستے ہو چاچے دا این طواف کیتا جویں حاجی بیت اللہ دا کرتا، جداں 7واں چکر ولی نا، سجے پاسے رکی، چھوٹے چھوٹے ہاتھ رکھے متھے تے، اس تو جلدی میں کر ہی نہ سکدا، جڑی چاچے نال گل کیتی سو وین کراں، بے بے آدی مجبور سالار شریفاں دا، او میرا پاک علمبر دار، اٹھی ویکھ تماچے آئے، او جھال جھال کے میرے زخمی تھائے، تہاڈی اپنی قسمت، جھولی ودھیا ہے، چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کے آدی میں پیو نو ملنا، ہائے او چاہاں دیاں آج رات نو آخری ایوار، اے مینو دس تاں سہی، او میرے پیو دی کنڈ تے کیا ہن وی شمار، ناراض نہیں ہونا اگلا وین، جڑے کربلا دے زمار بیٹھ او گواہی دس، اج بھی علیحدہ زیارت جتھے مولا غازی دا بازو دفن یقیناً کر آیا سی، سکینہ جداں گل پچھیے کپے ہوئے ہاتھ پرواز شروع کیتی، جس دل چ قبر حسین ہے او بندہ ضرور ماتم کر سی، غازی دا بازو پرواز کر دویا، سکینہ دے قدماں تے عباس دا ہاتھ آئے، اچا وین کر گیا دا پیا ٹر شمر گیا ہے، او وچو مقتل دے آ گیا ملو نہ جمال، اے پیا دوجھی واری ہائیو کسدا، اے تیری ماں دا بختک، او بالے جڑا ماتم سواب سمجھدا ہے سر چویا ہے، اچا وین کر گیا دا پیا کوئی بس لگ دائی، ناراض نہیں ہونا ختم، رو بے شک نہیں، لیکن ایک دعا ضرور منگو، میں بسم اللہ خصوصاً میری دھیاں تسا ضرور دعا منگ، شالا ایڈے اوکھے ویل کائی دھی پیو دی لاش تے ناوے، جڑے اوکھے ویلے سکینہ آئی،
خانے والا لیاو جدا سکینہ پہنچیے جمال مندری بیٹھا لہندا انگلی متبر مائی مندری نہیں لتھی اس کمی نے تلوار چاک انگل کٹ چھوڑی مندری جیب وچ پائی اس تے منگلی سہارا وچ سٹی اللہ جانے قیامت کیوں نہ آ گئی چون سالاں دی دھی جھولی ودھائیے جھولی ودا کیا دی ودیے اللہ یا دھی دی جھولی وچ او عصمت دا پا کنگیل تیری انگل کٹن دا او پائے مول ویندا جے ہوندا شہر او مدینہ غازی تے کیڈا مانا ای چون سالاں دی سکینہ نو ماتم کر کے آدی ودی عباس دا فضل جوان ہن تہاڈے سامنے قاری القصائد ذاکر اہل بیت غلام رضا جھنڈوی صاحب اور بہاولپور خطاب فرمیسن ایک مجلس کا اعلان ہے وہ سن لو 28 مئی بمقام پیروال مجلس اعضاء ہے جس حاجی مقبول حسین ڈھکو صاحب سید